اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ سامعین و ناظرین، انسان قربانی کت واسطے کریندے؟ کݙہیں انسان تے سوچا وی ہے؟ ہاں، قربانی انسان صرف رضائے الٰہی واسطے ہے کہ میݙا رب میݙے اتے راضی تھی پووے کہ میں اللہ دے ناں دی قربانی پیا کرینداں۔ لیکن اس قربانی توں پہلے کجھ چیزاں تیݙے اندر موجود ہن، انہیں کوں پہلے قربان کر۔ ول جݙݨ اے قربانی کریسیں، ایں قربانی دا فائدہ وی ہے، ول ایں قربانی دی لذت وی ہے۔ کیا چیزاں ہن؟ قربانی اساں کریندے ہیں صرف رضائے خدا واسطے نا، لیکن اللہ دی جیڑھی رضا ہے، اللہ اوں ویلے اوں انسان تے راضی تھیندے جݙݨ اوں بندے تے اوندی مخلوق راضی ہووے۔ اساں سارا سال اللہ دی مخلوق کوں تنگ کروں، سارا سال پریشان کروں، لوگیں کوں سود ݙے ݙے انہیں دی زندگی تباہ کروں، لوگیں کوں پریشان کروں، ول سال بعد اللہ دے ناں دی آ کے قربانی کروں، جائز ناجائز پیسہ کھا کے، لوگیں دا جائز ناجائز مال ہڑپ کر کے، اوندے قربانی دا کوئی فائدہ کائنی۔ حسد، کینہ، بغض، شر، فتنہ، فساد، سود، انہیں چیزیں کوں اپݨے کولوں، اپݨے جسم دے کولوں پہلے کڈھ سٹ، انہیں کوں پہلے ذبح کر سٹ۔ انہیں چیزیں کوں جݙݨ توں ذبح کریسیں نا، اوں توں بعد جݙݨ اللہ دے ناں دی قربانی کوں توں ذبح کریسیں، تیݙے ذبیحے دا جیڑھا خون ہے نا، تیݙی قربانی دا خون دا قطرہ زمین تے کائنا ڈٹھا ہوسی، اللہ دی ذات تیں انسان دے گناہ پہلے معاف کر ݙیسی۔ لیکن اوں قربانی دا کیا فائدہ جیڑھا سارا سال لوگیں کوں سود تے پیسہ ݙیوے، ول سود آلے پیسے نال آ کے قربانی کرے، لوگیں کوں، لوگیں دے ناجائز، لوگیں کولوں فائدے چاوے، لوگیں دی عزت تار تار کرے، لوگیں دی عزت پیسے نال مل گھنے، ول او پیسہ چا کے آوے۔ کوئی بندہ اپݨی ہمشیرہ دا مثلاً وراثت کھادی کھڑے، کوئی پیو کیا کیتی کھڑے، کوئی پتر کیا کیتی کھڑے، کوئی بھرا کیا کیتی کھڑے، انہیں چیزاں دا انسان کوں خیال رکھݨا چاہیدا ہے، ول اللہ دے ناں دی او قربانی۔